نكمل لي سوا ان شاء الله. مع الوقت ان شاء الله نكون بيا ان شاء الله، ما يكون غير خير ان شاء الله. حظ موفق وان شاء الله تعودوا لنا بالفوز ايضا من هراري. بصحة خويا، وان شاء الله في ماتش روتور ان شاء الله نزيدو نفرحوا الشعب ان شاء الله. بارك الله فيك. شكرا لك. معي ايضا زميل بالعمري بفريق ليون الفرنسي كاديويري. come with me. Mike, my first questions about this game. What can you say about this game? You lost this match, but it's not easy. It's not. It's a difficult party. I think we played a very strong squad, but we showed some belief and we managed to push up until the end. It was not easy for us playing against African champions, and yeah, you know how it is when you're playing away from home, also against Algeria. But I think it was a good game. They played very well, and we also had a few chances, and we did our best to fight till the end. But we still have one more game to go in Zimbabwe, and we're going to try and do our best to make sure that when they come to Zimbabwe, we will get a good result. It's not easy then. It's not going to be easy, but we have to try and fight. We have to try and push because we want to get a victory. We played very well, especially in the second half. We had some good movements of the ball, and we were playing together as a team better than the first half. But you know, Algeria is one of the best teams in the world. You will be play your chance in the group. I think we will. You are the second in the group. We are second, but the games are not finished yet. We still have a long way to go, and we should not think that the game's over because we're number 2, because we still have many games to go. So je pense qu'on va travailler. Bonne chance. Merci beaucoup. Merci. إذا كان هذا خالدين زاتشي. خالدين كما ألفنا الاتصال لم يعد مفاجأة للمنتخب الجزائري. الحمد لله ثلاثية أمام منتخب زيمبابوي الذي حاول بعض الشيء يعني صعاب المهمة على المنتخب الجزائري. كيف شاهدت هذه المباراة؟ دائما أقول خالدين زاتشي كرئيس اتحادية وكمناصر المنتخب الوطني مثل حال الجميع. بعد بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. أولا هنيئا للجزائر بهذا الفوز في المقابلة الثالثة في تصفيات كأس إفريقيا. حقيقة المقابلة ما كانتش سهلة، وخاصة في البداية. يعني شفنا يعني في الربع ساعة الأول حتى 20 دقيقة كانت المقابلة صعبة، ولكن يعني الفريق كان يلعب بهدوء، وشفنا اللاعبين يعني متركزين كثير فوق الميدان كما عودونا. والحمد لله يعني بعد الهدف الأول أظن بأن الأمور أصبحت يعني شوية سهلة، ولكن شفنا فريق زيمبابوي يعني فريق قوي بدنيا، حتى متحكم مليح في كل يعني المناطق تاع الميدان، ولهذا يعني ما نستخسروش بهذا الفوز، لأن منبه مليح يعني حقيقة في دياره راح يكون، وخاصة بعد يعني غياب طويل يعني لمدة أكثر من 10 أشهر اللي ما لعبش فيها الفريق الوطني سواء المقابلات الودية، ولكن الرجوع إلى يعني المنافسة الرسمية وهذه المقابلة الثالثة في تصفيات كأس إفريقيا يعني تخلينا نكونوا يعني مرتاحين في بقية المشوار. ما زال 3 مقابلات، وإن شاء الله نحضروا كما ينبغي المقابلة الثانية في هراري يوم 16. الانطلاق سيكون يوم غدا إن شاء الله الساعة 10 ننطلقوا إن شاء الله في رحلة خاصة، وإن شاء الله نهيئوا المقابلة كما لازم، ونتمنى إن شاء الله نعود بنتيجة إن شاء الله إيجابية. نتائج إيجابية للمنتخب الوطني ستخدم أيضا خالدين زاتشي المترشح لمنصب العضوية في المكتب التنفيذي للفيفا. لما لا إن شاء الله؟ لا، هو مش خالدين زاتشي اللي مترشح، الجزائر يعني الانتصارات هذه راح تجيب أيضا حقيقة يعني قيمة الجزائر ترتفع أكثر اليوم. يعني الجزائر والمنتخب الوطني يخلي يعني الجزائر دائما يكون عادة تلتفت لها الأنظار، وبهذا الترشح إن شاء الله يعني ترشح الجزائر نتمنى باش نكونوا كلنا يعني وراء هذا الترشح، ونحاولوا يعني نعمل سويا باش نرجعوا للمناصب اللي لازم تكون فيها دائما الجزائر. وحقيقة نتائج المنتخب الوطني دائما تخدم الجزائر، لأن هذا اللاعبين والمنتخب هذا سفراء يعني للجزائر. نعم. شكرا جزيلا. شكرا لك. تفضل جمال. سبيشال وان افريقي، حبينا ولا كرهنا، هذا هو اللقب الذي ملقب به جمال بالماضي. جمال نتكلموا شويه بالدرجه يفهمونا شويه. اعطينا اناليز على المباراه هذه، كيفاش كانت، كيفاش شفتها؟
اول شيء بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله. اليوم لعبنا مباراه ديجا الاولى، ديما نحوسوا في الفوز ونحوسوا في voilà se qualifier le plus vite possible dans cette qualification Coupe d'Afrique. شفنا الشوط الاول فريق الزيمبابوي كانوا يلعبوا بلوك كومباكت assez bas, c'était difficile. صعيب باش نصيبوا الحلول ونصيبوا les espaces, les intervalles. Mais c'est toujours difficile. ديما صعيبه باش تلعب فريق اللي يجي باه يدافع ويلعب باللي كونتر اتاك. دونك سي تري دانجرو. دونك il faut attaquer. لازم تسجل جول. en même temps لازم tu te prépares au contre-attaque ou il faut être équilibré et faut être vigilant. Donc alhamdoulilah à la mi-temps il y avait 2-0. حنا قلنا باللي لازم نبقاو في هذا الضغط ونسجلوا هذا الترويزيام بوت. درناه on a marqué, on changé de système, ils sont passés en 4-4-2, on met deux attaquants, بداو شويه هما داروا ضغطوا علينا un petit peu. ومع الصراحه ما عرفناش كي on n'a pas su trouver ressortir les ballons كما لازم. دونك ça c'est هذه النقطه شويه سوداء. شفنا انه اللاعبين يستجيبوا لك يعني سريعا. Le bloc اللي داروه الزيمبابوي t'a demandé de jouer sur les ailes. Oui. Et c'était rapidement fait يعني من les joueurs. Voilà. Non, les joueurs تبعنا. Nos joueurs, ils ont bien répondu. Oui, je vous dis sur cette première mi-temps, c'était ça qu'il fallait faire. Il fallait écarter une équipe parce que كانوا يلعبوا تحت وكانوا يلعبوا avec une densité de joueurs surtout في l'axe. لازم tu utilises les côtés. Sauf le premier but sur le centre de Riyad sur Sofiane, on est passé par les côtés. On a trouvé les espaces sur le premier but avec la frappe de Sofiane et le but de Bagdad. Surtout en deuxième mi-temps, là je retiens un peu c'est Hadi Nokta, le côté Saouda. Deuxième mi-temps, on aurait dû tuer ce match-là et j'aurais aimé une performance un peu plus accomplie des joueurs. Le rendement de Zimbabwe, ça donne aussi des signes que cette nation va pas être facile à gagner. مش سهلين إلا نشوفوا التاريخ بين زوج فريق هذو الجزائر والزيمبابوي 31 سنه ما ربحنا. فوالا دونك صافي مش فريق سهل. ديما يلعبوا اللي ما عندهم دي بون ايزون دي بون جوار. كاين اللي يلعبوا في لوروب افيك كاديوري كي جو ليون كي مارك دي بوت. عندهم دي جوار كي جو en Afrique du Sud, c'est un bon championnat. Donc c'est une équipe عرفنا باللي l'équipe ماشي سهله. Mais bon احنا بغينا لو ريزولتا لا النتيجه ديما نحوسوا في النتيجه. النتيجه لا ميتنون سور لا بيرفورمانس نوتامون في هذه الشوط الثاني نجمو نديروا احسن ان شاء الله. شفنا جمال بالعمري عاود ولا ليكيب يعني دخل في المباراه. اسكو نقدروا نشوفوا جمال بالعمري اساسي في المباراه القادمه؟ وي جمال جا سي فري سافي لونتون ما لعبش. لعب هذه نص ساعه مع فريقه تاع ليون ولعب مليح. كاع شفنا هذه المباراه. و ليدي تاعنا سيتي باي يلعب او موان دي دو ماتش ا دوميسيل اكستيريور. تبليسه شويه يعني عنده اصابه دونك ما كانش سور تال ديرني جور. بون finalement قعد احتياط وبغينا نعطيلو ان بو دو طون جو افون كو نروحو لزيمبابوي وان شاء الله يبدا ممكن يبدا هذا الدوزيام ماتش ان شاء الله. رايك على اللاعبين الجدد زركان عريبي؟ لازم نكونوش نصبروا شويه عليهم كما صبرنا على الاخرين. يدخلوا شويه في هذا الفريق. نلعبوا غير اون جوار. كاين بزاف ناس اللي باغي يلعبوا. حنا انا ديجا دي جوار كي سون شامبيون افريك كي فيل با لاشي لور بلاص. هذه لازم نحترموا هذا الشيء. دونك هذه مليحه للفريق الوطني. لو بلوز عندنا دو جوار لو ميو سي. لا كونكورونس ديما مليحه. Avec le temps, Inch'Allah, ils vont avoir plus de temps de jeu. C'est pour ça qu'on a une qualification rapide fait des tasfiyat كأس أفريقيا pour avoir la possibilité sur d'autres matchs avec moins de pression, des pressions de qualification, moins de pression, يلعبوا زعما relâchés, يلعبوا بدون ضغط pour nous montrer toute leur qualité. بس بالوقت. إذا الهدف هو 3 نقاط من هراري.
ما فهمش. لو بوت تاعنا الهدف تاعنا في ديما نحاوسوا الفوز، نكاليفيا ان شاء الله. بصح فريق مش سهل وسورتو عندهم، بصح حنا اون فواياجي لابا بور لي غانيي، وهذه مليحه لينا. سي هذه ثاني خبره للمستقبل، دالي توجور ان افريك و دي ديبلاسمون كومبليكي ديفيسيل، وبالك التيران ما يكونش كيما هكا سي سور. دونك معليش لازم يفو سادابتي، باسكو هذا اون اي دون نوت كونتينون سي كوم سا، مي يا با يجب ان نتأهل ان شاء الله. شكرا لك جمال، وهنيئا لك هذا الفوز، وهنيئا لنا ايضا هذه الفرحه اللي في كل مره يدخلها المنتخب الوطني للجماهير اللي غايبه اليوم. نقول لهم كلمه اليوم، سي لا بريمير فوا وين المنتخب الوطني يلعب بدون جمهور. فوالا بدون جمهور في ان ستاد كيما هكا. شوي سيغ بلي كون سيتي بوسيبل يجو كنا عمروا الستاد اي سوري ان ماتش ايفيدامون ديفيرون. الصراحه مش سهل دو جوي دون ان ستاد فيد. اون ا اون بونسي، هضرنا مع لي جوار وقلنا لهم بلي سيغ كاع الشعبنا راهم يفرج التلفزيون، اون فو نحبوا نفرحوهم، اون فو سورتو با لي ديسيفوار. Alhamdoulilah, on continue à progresser, on continue à voilà, gagner des matchs, c'est important, gagner des matchs et voilà, la culture de la victoire, ça s'entretient, لازم ديما تحوس بها تربح. شكرا لك جمال، وان شاء الله الانتصارات تجي وان شاء الله عوده بثلاث نقاط من هاري. شكرا جزيلا لك وحظ موفق. شكرا لك. عوده اليك اذا ليلى بعد هذه التصريحات من جمال.